انڈس ہائی وے روڈ، تونسہ شریف، واپڈا کالونی دے بالکل سامنے دوستو۔ اے ݙیہدے پئے ہو ٹریکٹر ٹرالی ہے۔ تے آدھے ایویں ٹائر پھٹے، اے گنے دی ٹرالی ہے دوستو۔ ٹائر پھٹݨ دی وجہ کنے دوستو، اے حادثہ تھئے۔ اے ݙیکھو سائیں، اے ݙیکھو، ݙیہدے پئے ہو سائیں، اے ݙیکھو، اے روڈ مطلب کے پی کے دو۔ اے دوستو ݙیکھو، شوکت خان بھٹہ نے میکوں اطلاع کیتی ہے، اساں شوکت خان نے پچھسوں، اے حادثہ کیویں تھئے دوستو، اساں شوکت خان دی زبانی سݨسوں۔ شوکت خان، السلام علیکم۔ اے کیویں ڈھٹھی ہے سائیں؟ اچھا، ٹائر نکتھے۔ نقصان مقصان تاں نہیں تھیا؟ استاد جی، کیویں دی ڈھٹھے؟ اچھا۔ اچھا۔ اللہ اکبر۔ ٻاہندے کتھاں ہو سائیں؟ کتھاں ٻاہندے ہو؟ آندے کتھوں پئے ہوے؟ رمک ویندے پئے ہوے، رمک۔ اللہ بچا کر دے سورے دا۔